حڪومت منهنجي ايندي، منسٽر مان پڪو آهيان، مال ڪمائڻ عادت منهنجي، مور نه ٿيندو ڦڪو آهيان، منسٽر مان پڪو آهيان. سردارن ۾ سڏجان وڏو، ڪير ڪندو ڪو مون سان ڦڏو. سردارن ۾ سڏجان وڏو، ڪير ڪندو ڪو مون سان ڦڏو، ڪارو ناڻو جام ڪمائي، ٺاهي ويو آهيان تڏو. چوڪي جو اسڪور ننڍو آ هردم هڻندو ڇڪو آهيان منسٽر مان پڪو آهيان مال ڪمائڻ عادت منهنجي مور نه ٿيندو ڦڪو آهيان ڏوڪڙ پئسا جام اسان وٽ ڏوڪڙ پئسا جام اسان وٽ چاڪر چمچا عام اسان وٽ صوبيدار به آهي سلامي صبح توڙي شام اسان وٽ ڌاڙيل به ات ايندو آ گڏ پيئندو ان سان چڪو آهيان منسٽر مان پڪو آهيان مال ڪمائڻ عادت منهنجي مور نه ٿيندو ڦڪو آهيان. روز ڪڪڙ ۽ ڇيلا کاوان. روز ڪڪڙ ۽ ڇيلا کاوان، صوف انگور ۽ ڪيلا کاوان، چانور ايري وڻندا ناهن. چانور ايري وڻندا ناهن، بريانيء ۾ سيلا کاوان. پيٽ وڌي ويو آهي ايڏو، لڳي ٿو ڄڻ ڪو ڍڪو آهيان، منسٽر آهيان، پڪو آهيان، مال ڪمائڻ عادت منهنجي، مور نه ٿيندو ڦڪو آهيان. چاچو منهنجو اشر ۾ آهي. چاچو منهنجو اشر ۾ آهي، ورد وظيفي ذڪر ۾ آهي، ڏوڪڙ جام بچي پيا آهن، ڪيئن کپايون فڪر ۾ آهي. چاچي وانگي ماپڻو مارو ڪونه ڇڏيندو، ٽڪو آهيان، منسٽر مان پڪو آهيان. مامو منهنجو آفيسر آ. چوندو ان کي هر ڪو سر آ، واهه ڪمائي ان جي آهي، هڪ ڪروڙ جو ان جو گهر آ. آئون به ان ۾ مزو وٺڻ لاء ويهي ڇڪيندو حقو آهيان، منسٽر مان پڪو آهيان. ڇورا منهنجا ڀڳا کائين، ڪيلن جا ته به ڇڳا کائين. ڇورا منهنجا ڀڳا کائين، ڪيلن جا ته به ڇڳا کائين. زالون منهنجون پوڙهيون آهن، ريشم جا ته به وڳا پائين. گهر ۾ جي بادام بچن ٿا، گهر ۾ جي بادام بچن ٿا، منهنجون ٻڪريون ڍڳا کائين. کاڌي جي ڪا ملي وزارت. کاڌي جي ڪا ملي وزارت آ سيني ۾ يڪو آهيان. منسٽر.